أفي قلوبهم مرض أم ارتابوا أم يخافون أن يحيف الله عليهم ورسوله بل أولئك هم الظالمون۔ آیا آیانی دلانی تہا بیماری ہست یا کہ آ شک ءِ تہا کپتگ انت یا کہ آ ترس انت چہ اے ہبرا کہ ناانصافی کنت آیانی سرا اللہ و آئی رسول؟ چو نہ انت، بلکیں ہمش انت ظالم۔ ادا منافقانی بیان بیئگا انت۔ آیانی صفت ہمش انت کہ آ چہ زبان ءَ مسلمان بیئگ ءِ دعوی ءَ کناں، بلے عملی میدان ءَ اسلام ءَ نزیراں۔ وہدے کہ آیاں گوشگ بیت کہ بیایت شمئے فیصلہ شریعت ءِ رہبند ءَ کنگ بیت، گڑا دیما تاب دیاں، پرچا کہ آ زبر زاننت، شر زاننت کہ شریعت رواداری نہ کن، بلکیں حق ءِ رہبند ءَ فیصلہ کن۔ ہاں، اگاں آ بزاننت کہ حق ءِ سرا انت، گڑا دمان ءَ کایاں۔ مسئلہ، اے آیت ءِ تہا مردمانی واسطہ بیم ہست کہ آ وتی فیصلہانی جوڑینگ ءِ واسطہ شریعت ءِ نیمگا نیایاں و اگاں بیاینت، گڑا ہر کجامی ءِ خلاف ءَ کہ شریعت فیصلہ بدنت، آ نارضا بی۔ اے پیمیں مردمانی بابت ءَ قرآن ءِ فیصلہ ہمش انت کہ اے مسلمان نہ آں، بلکہ منافق آں۔ پمشا اے پیمیں مردم ہوشیار بباں و ہمے پیما ہما مقلدین ہم ہوشیار بباں کہ آ جیڑہ ءِ وہدا قرآن و حدیث ءِ نیمگا واتر نہ کناں، بلکیں ہر یکے وتی امام ءِ ہبر ءِ راہ ءُ رندا کپی۔ اے صفت مسلمانی صفتے نہ، بلکیں قرآن گوشیت کہ اے منافق ءِ صفت ایں۔ نسأل الله العافية۔